سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع من الله ذي المعارج تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره سنة فاصبر صبرا جميلا إنهم يرونه بعيدا ونراه قريبا يوم تكون السماء كالمهل وتكون الجبال كالعهن ولا يسأل حميم حميما. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم بعد القبول منا إلى حضرة النبي سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم، ثم إلى حضرات سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين، خصوصا إلى حضرات أصحابه البدريين والوحديين والحنينيين والخندقيين والخيبريين والتبوكيين وسائر الصحابة والقرابة كلهم أجمعين، ثم إلى حضرات غوثنا وكتبنا كتب الأكتاب غوث الأعظم سلطان محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز، وإلى حضرة سيدنا وسندنا سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز، وإلى حضرة سيدنا سلطان الهند خواجة معين الدين الفستي الأجميري قدس الله سره العزيز، وإلى حضرة سيدنا شاه الحميد ميران الناهوري قدس الله سره العزيز. اللهم وإلى حضرة قطب الزمان السيد علوي المنفرمي قدس الله سره العزيز، وإلى حضرات سائر أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها صغارا وكبارا نكورا وأنثى أجمعين، اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وأحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بأدد كل معلوم لك. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله سلام. أنت تطلع بيننا في الكواكب كالبدر بل وأشرف منه يا سيدي غير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطهي والحبيب العربي. بسم الله الرحمن الرحيم. الحمد لله
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. നാല് വർഷങ്ങൾക്ക് മുമ്പ് ഈ മഹല്ലിന്റെ പ്രസിഡന്റ് ബഹുമാനപ്പെട്ട സി എം മൈദർ ഫൈസിയും ഇപ്പോൾ ഈ മഹല്ലിന്റെ വൈസ് പ്രസിഡന്റുമായ എന്റെ വന്യപിതാവ് സയ്യിദ് കുഞ്ഞിക്കോയ തങ്ങളും കൂടി മഹാനായ സയ്യിദ് ഹൈദരലി ഷിഹാബ് തങ്ങളുടെ അടുത്തുപോയി ഈ മഹല്ലിന് വേണ്ടി മജ്ലിസിൻ നൂറിന്റെ ഇജാസിയത്ത് വാങ്ങി. അൽഹംദുലില്ലാഹ് അതിനുശേഷം വിപുലമായ രീതിയിൽ നാം ഈ മജ്ലിസിൻ നൂർ ഇവിടെ നടത്തുന്നു. അതിന്റെ കൂടെ തന്നെ ഇന്ത്യയുടെ സുൽത്താനായ ഹാജ മുഈനുദ്ദീൻ ചിസ്തിയിൽ അജ്മീരിയുടെ തവസ്സുൽ ബൈത്തും നാം ഈ മജ്ലിസിന്റെ കൂടെ ചൊല്ലി വരാറുണ്ട്. അതുകൊണ്ടാണ് മജ്ലിസിൻ നൂറിന്റെ വാർഷികം നടക്കുന്ന സമയത്ത് ഹാജയുടെ ഉറൂസും നമ്മൾ നടത്തുന്നത്. മുഅ്മിനീങ്ങളെ, മുഹമ്മദ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലണം എന്ന് പറയുന്ന ഇന്നല്ലാഹു വമലായികതുഹു യുസല്ലൂന അലൻ നബിയ് സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമ എന്ന ആയത്തിറങ്ങിയ മാസമാണ് ഷാബാൻ മാസം. ഇന്നല്ലാഹു വമലായികതുഹു യുസല്ലൂന അലൻ നബിയ്, തീർച്ചയായും അല്ലാഹുവും അവന്റെ മലക്കുകളും മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമയുടെ മേൽ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നു. അതുകൊണ്ട് യാ അയ്യുഹല്ലദീന ആമനു, സത്യവിശ്വാസികളെ, സല്ലു അലൈഹി വസല്ലിമു തസ്ലീമ, നിങ്ങളും ആ നബിയുടെ മേൽ സ്വലാത്തും സലാമും ചൊല്ലണേ എന്ന്. ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദുന ഹസനുൽ ബസരി റളിയല്ലാഹുവിന്റെ അടുക്കൽ ഒരിക്കലൊരു സ്ത്രീ വരികയുണ്ടായി. ആ സ്ത്രീയുടെ കുട്ടി ചെറുപ്പത്തിൽ മരിച്ചുപോയിരുന്നു. ഹസനുൽ ബസരിയോട് വന്ന ആ സ്ത്രീ പറഞ്ഞു, മഹാനവറുകളെ, എനിക്കെൻ്റെ മോളെ ഒന്ന് ഉറക്കത്തിൽ കാണണമെന്ന് ആഗ്രഹമുണ്ട്. അത് നിങ്ങൾ എന്തെങ്കിലും ഒരു വഴി പറഞ്ഞു തന്നെ വൈനാ ഞാൻ വന്നത്. അവള് മരിച്ചതിന് ശേഷം എനിക്ക് വലിയ വിഷമാണ്, വലിയ ബുദ്ധിമുട്ടാണ്, മനപ്രയാസമാണ്. അതുകൊണ്ട് എനിക്കെൻ്റെ മകളെ ഒന്ന് ഉറക്കത്തിൽ കാണാൻ നിങ്ങൾ എന്തെങ്കിലും പറഞ്ഞുതരുമോ? ഹസനുൽ ബസരി റളിയല്ലാഹു അൻഹു അതിനൊരു വഴി പറഞ്ഞു കൊടുത്തു. അന്ന് രാത്രി ഉറങ്ങുന്ന സമയത്ത് ഉമ്മ മകളെ സ്വപ്നത്തിൽ കണ്ടു. പക്ഷേ മകൾ ചങ്ങരയിൽ ബന്ധിച്ച രൂപത്തിലാണ് കണ്ടത്, ശിക്ഷ അനുഭവപ്പെടുന്നതായി കണ്ടു. ആ ഉമ്മ ഹസനുൽ ബസരിയുടെ അടുക്കൽ വന്നിട്ട് പറഞ്ഞു, മഹാനവറുകളെ, എൻ്റെ മകളെ കാണാൻ ഞാൻ വളരെയധികം ആഗ്രഹിച്ചിരുന്നു. നിങ്ങളതിന് എനിക്ക് വഴി പറഞ്ഞു തരികയും ചെയ്തു. പക്ഷേ ഞാൻ എൻ്റെ മകളെ കണ്ടത് വലിയ ശിക്ഷ അനുഭവിക്കുന്ന രൂപത്തിലാണ്. ഇത് കേട്ടപ്പോ സയ്യിദുന ഹസനുൽ ബസരി റളിയല്ലാഹു അൻഹുവിനും സങ്കടമായി. ഞാൻ പറഞ്ഞു കൊടുക്കേണ്ടിയിരുന്നില്ലാന്ന് തോന്നി, പറഞ്ഞു കൊടുത്തോണ്ടാണല്ലോ അങ്ങനെ കണ്ടത്, വേണ്ടിയിരുന്നില്ലാന്ന് തോന്നി. പിന്നൊരു ദിവസം ബഹുമാനപ്പെട്ട ഹസനുൽ ബസരി റളിയല്ലാഹു അൻഹു ഉറങ്ങുന്ന സമയത്ത് ആ പെണ്ണിനെ സ്വപ്നത്തിൽ കാണാണ്. ആ പെണ്ണ് വലിയ ഒരു കിരീടം ധരിച്ചുകൊണ്ട്, രാജാവിന്റെ രാജ്ഞിയുടെ കിരീടം ധരിച്ചുകൊണ്ട് സ്വർഗത്തിൽ താമസിക്കുന്നതാണ് സ്വപ്നത്തിൽ കണ്ടത്. മഹാനായ ഹസനുൽ ബസരി ആ പെണ്ണിനോട് ചോദിച്ചു, എൻ്റെ അമ്മ, അനക്ക് വലിയ അടങ്ങാറാണ്, ബുദ്ധിമുട്ടാണ്, പ്രയാസാണ്, ചങ്ങലയിൽ കൂട്ടിക്കെട്ടിയിരിക്കുകയാണ് എന്നെല്ലാമാണല്ലോ പറഞ്ഞത് എന്ന് പറഞ്ഞപ്പോ ആ പെണ്ണ് പറഞ്ഞു, ഞാൻ കിടക്കുന്ന മക്ബറ, കിടക്കുന്ന മക്ബറ തൊട്ടടുത്തു നടന്നു പോയി, കിടക്കുന്ന മക്ബറ തൊട്ടടുത്തു നടന്നു പോയി, ആരോ ഒരൊറ്റ സ്വലാത്ത് ഹദിയ ചെയ്തതായി, അതിൽപ്പെട്ട് ഞാനും വന്നു കിട്ടിന ജാത്ത്, സുഹൃത്തുക്കളെ അത് കൊണ്ട് ചൊല്ലി സ്വലാത്ത്. എന്റെ കബറിന്റെ അടുത്തുകൂടെ ഒരാള് നടന്നു പോകുമ്പോ ഒരു സ്വലാത്ത് ചെയ്ത്, ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലി അവിടെ കിടക്കുന്ന മുഴുവൻ കബറാളികൾക്കും ഹദിയ ചെയ്തപ്പോൾ അതിൽ നിന്ന് ഒരു ഓഹരി എനിക്കും കിട്ടിയതിനാൽ അല്ലാഹു എന്റെ ശിക്ഷയെ ഒഴിവാക്കുകയും രാജാക്കന്മാരുടെ സ്ഥാനം നൽകി എന്നെ അനുഗ്രഹിക്കുകയും ചെയ്തിരിക്കുന്നു എന്ന്
പെണ്ണ് ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദുന ഹസനുൽ ബസരി താബിഊകളിൽ പ്രധാനിയായ സയ്യിദു താബിഈനായ മഹാനവറുകളോട് പറയുകയാണ്. പ്രത്യേകിച്ച് എനിക്ക് പറയാനുള്ളത് ഇങ്ങനെ ഒരു അവാർഡിനെ എന്നെ തെരഞ്ഞെടുത്തതിന് പ്രത്യേകമായി നന്ദി രേഖപ്പെടുത്തുകയാണ്. ബഹുമാനപ്പെട്ട സെയ്ദ് കുഞ്ഞുകോയത്തങ്ങൾ, അമ്പർത്തങ്ങൾ, മജ്ലിസിനോട് കമ്മിറ്റി ഭാരവാഹികൾ, പ്രവർത്തകന്മാർ എല്ലാവരോടും നന്ദി രേഖപ്പെടുത്തുകയാണ്. ഞാനതിന് അർഹനല്ലെങ്കിൽ ഞാൻ ഈ വിഷയം ബഹുമാനപ്പെട്ട കുഞ്ഞുകോയത്തങ്ങളും അമ്പർത്തങ്ങളും എന്നെ വിളിച്ച് പറഞ്ഞപ്പോൾ താലൂക്കിൽ ഒട്ടേറെ പ്രഗത്ഭരായ സുന്നി പ്രവർത്തകന്മാരുണ്ട്. അവരെ പരിഗണിച്ചുകൊണ്ട് ഞാൻ ചോദിച്ചു. ഏതായിരുന്നാലും അള്ളാഹു അർഹമായ പ്രതിഫലം ഇരു വീട്ടിലും നൽകി അനുഗ്രഹിക്കട്ടെ. കേരളത്തിനകത്തും പുറത്തുമുള്ള ഒരുപാട് ആളുകൾ ഞങ്ങൾ മജ്ലിസിന് കൊണ്ട് പോകുമ്പോൾ ദുആ ചെയ്യണമെന്ന് പറഞ്ഞ് സംഭാവന നൽകുന്ന ഒരുപാട് ആളുകൾ ആ സ്ഥാപനത്തിന്റെ വളർച്ചയ്ക്ക് കാരണമായിട്ടുള്ളവർക്കെല്ലാം അതിന്റെ എല്ലാം പ്രതിഫലം എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. മുഅ്മിനീങ്ങളെ ഞാൻ മനസ്സിലാക്കേണ്ട ഒരു കാര്യമാണ് കാഴ്ചയില്ലാത്തവരുടെ മജ്ലിസിന്നൂർ. അവർ ബ്രെയിൽ ലിപി അഥവാ അവരുടെ ലിപിയിൽ തയ്യാറാക്കപ്പെട്ടിട്ടുള്ള ഒരു മജ്ലിസിന്നൂറിന്റെ ഏടാണ് അവർ കൊണ്ടുവന്നിട്ടുള്ളത്. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. لك الحمد يا ربي يا الله يا معبوده. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم اوصل مثل ثواب ما قرأناه من القرآن هدية واصلة زكية ورحمة نازلة وبركة باهية وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم وإلى أرواح السادات البدريين رضوان الله تعالى عنهم أجمعين. اللهم شفعهم فينا يا أرحم الراحمين. اللهم بلغهم منا السلام. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله لا بسم الواحد حمدا له بالآبد صلى على محمد والآل وسلام. الله أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا صلي عليه يا الله. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. أبو بكر عمر عثمان ثم حيدر نسل لعوف عامر وطلحة بن عبيد الله ألف زبير يبرئ سعد سعيد هانئ أسعد عمران وأبي أبي عبد الله. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. أوس أبو المخشي وأنيس إياس يصدع أوس أبو شيخ وأو سيد وسعد عبد الله بشر خبيب سائب
عمر عبيد حاطب بجير وهب صائب أبو حبيب عبد الله لا إله إلا الله أبو لبابة عبد الله تميم ومرارة أبو قتادة عقبة تميمنا وعمارة وعتبة بن عبد الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله ومعتب وكاشة تاجا قتادة عقبة أبو الصرمة عبد الله ثعلبة والحارث وثابت والحارث ثقف عمير الحارث أبو الهيثم عبد الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي عنكم يا أهل بدر منكم نرجو نجاة نكرم كونوا لنا يا هودنا ذخري ومسعود وذو علم يزيد اللاعظ ذنبا عبيد ينقذ عن كلهم رضوان الله ربيعنا والعامر عامر عمير معمر رفيعه والمنذر أبو المنذر عبد الله رضوان ربي عنكم يا أهل بدر منكم نرجو نجاة نكرم كونوا لنا يا هودنا روحيلة ومهرور ورفاعة والمظهر ربيعة والمنذر عن كلهم رضوان الله زيد زياد محرز حارث ومسعود جزء زيد أبو قيس وزو زيد معاذ عبد الله رضوان ربي أنتم يا أهل بدر منكم نرجو نجاة نكرم كونوا لنا يا هودنا زيد أبو داود زو هودا زياد يبرز زيد يزيد المحرز عن كلهم رضوان الله سهل بشير ثم سو بيع سليم آنس سعد أبو اليسير وسو حيل سليم عبد الله رضوان ربي أنتم يا أهل بدر منكم نرجو نجاة تكرم كونوا لنا يا هودنا سعد إياس أخنس أبس وسلمة بسبس سول وأوس الفارس عن كلهم رضوان الله شريكنا الخير
الرشوشة فاذو الشمالين الخشة شماس خيدا شويوشة عامر شجاع عبد الله رضوان ربي أنكم يا أهل بدر منكم نرجو نجاة نكرم كونوا لنا يا هودنا شمسي أبوك بشا فشا يزيد خلاد النشا شاهي أبو صبرا مشا عن كلهم رضوان الله صفوان عباد وصو حيب أبو حسن خصو صائب يزيد صو بيع سلامة عبد الله رضوان ربي عنكم يا أهل بدر منكم نرجو نجاة نكرم كونوا لنا يا هودنا إلهي أنت مقصودي ورضاك مطلوبي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. سلام الله على طه رسول الله رضا الله على المولى معين الدين ولي الله بتحميد وتشكير وتمجيد وتكبير وتوحيد وتكثير بدأنا مدح أجمير. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم أوصل مثل ثواب ما قرأناه من القرآن العظيم هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة بعد القبول منا أولا إلى حضرة حبيبنا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات الأنبياء والأولياء والعلماء والشهداء والزهاد يا ذا الجلال والإكرام وإلى حضرات البدريين والأهديين والخندقين والخيبريين والتبوقين وسائر الصحابة كلهم يا رب العالمين وإلى حضرة سيدنا وسندنا قطب الرباني والغوث الصمداني ملاذنا الشيخ محي الدين عبد القادر الجيلاني صلى الله سره اللذيذ وإلى حضرة سيدنا وسندنا سلطان العارفين أحمد الكبير الرفاعي قدس الله سره اللذيذ وإلى حضرة سيدنا وسندنا سلطان الحمد خاجة معين الدين الجشتير الأدبيري قدس الله سره اللذيذ وإلى حضرة سيدنا وسندنا إبراهيم باد الشاير بدي قدس الله سره اللذيذ وإلى حضرة سيدنا وسندنا شاول لميد الناوري قدس الله سره اللذيذ وإلى حضرة سيدنا وسندنا قطب الزمان السيد علوي المولى الدليل من فرمي قدس الله سره اللذيذ وإلى حضرة سيدنا وسندنا قطب الزمان جدي باحسن جبل الليلي كرلندي قدس الله سره اللذيذ
اللهم زد لهم شرفا لا شرفهم وفضلا لا فضلهم وكرامة لا كراماتهم لديك يا رب العالمين. اللهم امدنا بمددهم واعفض علينا من فيولاتهم واحمنا بهمايتهم وفقنا لاقتدائهم بحقوق هؤلاء شرفاء الكرماء المذكورين. ارحم الراحمين يا راجات يا جنا يا ملك الجبار يا مالك الملوك يا الله പടച്ചവനെ ഞങ്ങളെ ദുആനി സ്വീകരിക്കണേ അല്ലാ, ഞങ്ങളെ ദുആനി കബൂലാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെയ്ത എല്ലാ തെറ്റുകളും മാപ്പാക്കണേ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് പുറത്തു തരണേ അല്ലാ. പടച്ചവനെ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലി നസീഹത്ത് ഞങ്ങൾ കേട്ടു, ഹാജിയുടെ പേരുള്ള ബൈത്ത് ഞങ്ങൾ ചൊല്ലി. അല്ലാഹുവേ ഒരുപാട് നേരം ഞങ്ങളിതായിരിക്കുന്നു അല്ലാ, പാതിരാ സമയത്തിനോടടുക്കുമ്പോൾ ഒരുപാട് സദാത്തുക്കളെ മുൻനിർത്തി, ഒരുപാട് ആലിബീങ്ങളെ മുൻനിർത്തി, നിഷ്കളങ്കരായ മുത്തഅല്ലീമുകളെ മുൻനിർത്തി, ഒരുപാട് ചെറുപ്പക്കാരെ മുൻനിർത്തി, ഒരുപാട് ഉമറാക്കളെ മുൻനിർത്തി, ഒരുപാട് ഉമ്മമാരെ സഹോദരിമാരെ മുൻനിർത്തി ഞങ്ങളിതാ നിന്റെ ദർബാറിലേക്ക് നീട്ടുന്നു അല്ലാ. ഈ ഞങ്ങൾക്ക് ഉത്തരം നൽകണേ അല്ലാ, ഈ ഞങ്ങൾക്ക് ഉത്തരം നൽകണേ അല്ലാ, ഈ ഞങ്ങൾക്ക് ഉത്തരം നൽകണേ അല്ലാ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.